سورة النصر مدنية. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. سورة النصر مدنية. سورة النصر مدنية. بسم الله الرحمن الرحيم. باسين زير بس، ميم لام زير مل، بسم لام خڑا زبر لا، بسم الله. حارا زير هر، بسم الله راحا زبر رح، ميم خڑا زبر ما، رحمة. نون را زير نر، رحمانر. بسم الله الرحمن را زبر را، حيا زر حي، رحي. ميم زر مي، رحيمي. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. همزة زير إي، ذال ألف زبر ذا، إذا. جيم ألف ماد زبر جا، همزة زبر أ، جاء. إذا جاء. نون صاد زبر نس، را لام پیش رل، نصر. لام خڑا زبر لا، نصر الله، نصر الله. حازر هي، نصر الله. إذا جاء نصر الله. واو لام زبر وال، فاتا زبر فت، والفت. حا پیش حو، والفتح. إذا جاء نصر الله، نصر الله. والفتح، والفتح. إذا جاء نصر الله والفتح. واو زبر و، را زبر را، برا. همزة يا زبر أي، ورا أي. تا نون زبر تن، ورأيتن. نون ألف زبر نا، سين زبر سا، ناسا. يا دال زبر ياد، خا پیش خو، لام واو پیش لو، يدخلو. نون زبرنا، يدخلون. فا يا زر في، دال يا زر دي، في دي. نون لام زر نل، في دين. لام خڑا زبر لا، في دين الله. حازر هي، دين الله. همزة فا زبر أف، واو خڑا زبر وا، أفوا. جيم ألف دو زبر جن، أفواجا. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. فا زبر فا، سين با زبر سب، فسب. با حازر به، فسبح.
বা জের বি, হামিম জবর হাম, বিহাম, দাল জের দি, বিহামদি, ফাসাব্বিহ বিহামদি, র বা জবর রব, বা জের বি, রব্বি, কাফ জবর কা, রব্বিকা, ওয়াও সিন জবর ওয়াস, তা গাইন জবর তাগ, ওয়াস্তাগ, ফা র জের ফির, ওয়াস্তাগফির, হা পেশ হো, ওয়াস্তাগফিরহু, রব্বিকা, ওয়াস্তাগফির, ওয়াস্তাগফির, ফাসাব্বিহ বিহামদি রব্বিকা ওয়াস্তাগফির। হামজা নুন জের ইন, নুন জবর না, ইন্না, হা উল্টা পেশ হু, ইন্নাহু, কাফ আলিফ জবর কা, নুন জবর না, কানা, তা ওয়াও জবর তাও, ওয়াও আলিফ জবর ওয়া, তাওয়া, বা আলিফ দুই জবর বান, তাওয়াবান, ইন্নাহু কানা তাওয়াবা, ইন্নাহু কানা তাওয়াবা। সূরাতুন নাসর মাদানিয়াহ। বিসমিল্লাহির রহমানির রহিম। إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.